Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. J'espère que vous allez bien. D'abord, je me présente. Je suis Malek Ben Sherif, étudiante de votre promo. Aujourd'hui, on va faire la biosynthèse des acides gras, qui est un cours de métabolisme des acides gras. Donc, avant d'entamer le cours, tu vois la la diapo دي ملخصة le cours, mais barkena une idée bark li شوية متعمقة فيها. معناتها ماشي لازم تشدوا هذيك l'idée, mais تشدوا الباقي. La deuxième des choses, c'est que take it easy, سهل وتسهل. هيا نبدأ. أول حاجة اللي نبدأ بها c'est le but. Le but de la biosynthèse des acides gras. الهدف من بناء un acide gras في l'organisme ديالنا. C'est de mettre en évidence la mise en réserve énergétique sous forme de triglycérides, la conversion des sources glycidiques et protéiques en acides gras et triglycérides qui vont être stockés, permettre la synthèse des lipides membranaires, la synthèse des précurseurs des icosanoïdes. معناتها الهدف منها انها اول حاجه اذا استعملناها وما استوكيناهاش يا في لا سانتيز هي كاين بزاف ملي نركزوا عليهم سي لا سانتيز دي ليبيد ممبرانير اي دي بريكورسور زانويد. هذا جوج عفايس واذا وعلى بالنا باللي هي مصدر طاقه كبير اللي هي 9 كيلو كالوري رايحين اذا ما احتاجناش هذيك الطاقه انا رايحين نستوكوها سو فورم دو تريغليسيريد. هذه هي ستوكاج ما دخل لا سانتيز دو ليبيد ممبرانير اي دي بريكورسور ايكوزانويد. دركا نبداو في لي زيتاب دو لا biosynthèse des acides gras qui sont 5 étapes. اولهم سي لا سورتي دو لاسيتيل كوا، خروج لاسيتيل كوا. لازم نعرفوا وين كان داخل ولا منين خرج وباش خرج. Donc la sortie de l'acétyl-CoA, c'est le transfert de l'acétyl-CoA de la mitochondrie vers le cytosol. On a dans la mitochondrie l'oxaloacétate plus acétyl-CoA يعني citrate par citrate synthase. Dans le cytosol, citrate il y a une oxaloacétate plus acétyl-CoA par la citrate lyase. ATP est nécessaire, un ATPH2 est produit. من هذه هنايا واش نشدو c'est que la sortie de l'acide CoA c'est la première étape. Les mitochondries vers les cytosols, la formation de l'acide CoA sera la mitochondrie parce que ثم برك من كاين les enzymes اللي يشكلونا l'acide CoA. وعلى بالنا la deuxième information que l'acide CoA ما يقدرش يخرج بالميتوكوندري وحده بور باسكو ما كاينش دي ترونسبور يخلوه يخرج ولا دي كانون يخلوه يخرج دونك لازم يلصق في حاجه ويخرجوا كيف هنا واش نلصق فيه واش في لوكزالواسيتات يعطيني سيترات في الميتوكوندري par un enzyme qui est le citrate synthase. Madame citrate il est formé, il est synthétisé par quoi? Un enzyme qui s'appelle citrate synthase. بعد dans le cytosol مش راح يقعد لي على شكل citrate parce que j'ai pas besoin d'un citrate, j'ai besoin d'acétyl-CoA. Donc avec le citrate راح يتفكك ويعطيني acétyl-CoA plus oxaloacétate par quoi? par citrate lyase. هنايا طاقة نحتاجوها لازمنا طاقة باش لا رياكسيون يصرا bien sûr. ونات PH2 elle est produite. نات PH2 نات P le P ماشي نات H anabolisme c'est P. هذه la première étape. نروحو la deuxième étape c'est la synthèse de malonyl CoA. La synthèse de quoi? De malonyl CoA. لازم تكون على بالكم بلي malonyl CoA il est constitué de 3 carbones et l'acétyl CoA de 2 carbones. Donc la synthèse de malonyl CoA واش كاين علاقه معناتها كاين l'acétyl CoA زيدوا له كربونه تعطينا malonyl CoA. هذه هي سي هنا واش يتقول et la carboxylation de l'acétyl CoA en malonyl CoA par l'acétyl CoA carboxylase dont le cofacteur est la biotine. Le cofacteur est la biotine. Maintenant acétyl CoA plus CO2 عملوا 3 كربونات plus ATP تعطيني malonyl CoA plus ADP plus PI par quoi? Par l'acétyl CoA carboxylase à biotine. Oui, j'espère que tout est clair. حد الآن معناتها دوكا l'acétyl CoA خرج ودوكا شكلنا المالونيل كوا كيف سيتوزول مع CO2 كاربوكسيلاسيون acétyl CoA carboxylase à butyle عطاني malonyl
كوا وفي زوج لي رياكسيون اللي قبل في زوج كونسوماو ATP. Donc la troisième des choses, voilà la troisième étape, c'est la synthèse des acides gras. La synthèse des acides gras, c'est quoi? C'est la formation de malonyl-CoA en palmitate par acide gras synthétase dans le cytosol et on appelle cette voie la voie de Wakil. حتى يتشكل بالميتات اسمها voie de Wakil. دركا هنا وين قلت لكم كاين اون شوز اللي شويه تعمقت فيها. هنا هذا ماكش قالنا كوزي مالونيل بالميتات، هذه هي. مي بصح هنا حبيتكم تعرفوا باللي من مالونيل من 3 كربون فهو قدرنا نلحقوا 16 البالميتات. و سي كوا ان اسيد غرا سينثيتاز. اول حاجه نبداو بها لاسيد غرا سينثيتاز سي ان كومبلكس مولتي انزيماتيك، هو نفسه لا سي بي. راكم معايا؟ هو نفسه لا سي بي. دونك هنا راح نفهموا ان شاء الله مليح. هذا لا سي بي فاه متكون ولا كيفاه جاي؟ عنده دوز اكستريميتي بلانت اي سيس. تقولوا لي سي كوا بلانت اي سي كوا سيس؟ سيس سي لي سيستين acide aminé و لو بلانت سي l'acide pantothenique. هو نفسه B5 la physiologie. قينا في لا فيزيولوجي سي B5 SH راكم تشوفوا فيها. دركا بلانت و سيس. هذه السيس يلصق فيها لاسيتيل كوا. كي يلصق لاسيتيل كوا اللي قلنا يتكون من 2 كربون واللي نفسه اللي كونا مالونيل كوا، هذا لاسيتيل كوا راح يولي باسمو اسيتيل اسيبي. هذيك الجهه تعود اسمها اسيتيل اسيبي. ويجي مالونيل كوا ويلصق في البلانت ويجي يعود باسمو مالونيل اسيبي. ولا عندي سيس لاصق فيها اسيتيل وبلانت لاصق فيها مالونيل. ولازم تعرفوا عفسه باللي السيس يلصق فيها لاسيتيل، بصح البلانت لاسيتيل والمركبات اللي راهم جايين، مي بصح البلانت هذه البلانت لازم دائما المالونيل يلصق في البلانت ما يلصقش في السيس. فهمتوني؟ دونك هذه البلانت شو راح يصرى؟ دونك في البلانت هذيك لاسيتيل اسي بي راح يعطينا مالونيل، راح يلصق في المالونيل باش يعطينا مركب فيه 4 كربونات. تقولوا لي نتوما هذيك فيها 3 هذيك فيها 2، مي وي كاين فيها هذيك 3 2، مي كاين CO2 اللي راح يخرج من لا سي بي بيعودوا 4 باش من بعد يعود 16 عدد زوجي. اذا كنا نزيدو بثلاثه ما فراتش. ان شاء الله تكونوا فهمتوا حد الان. دونك هذا لاسيتيل اسي بي يلصق في المالونيل اسي بي باش يعطينا اسيتو اسيل اسي بي وين لاصقه في البلانت. Et comme ça, à chaque fois, un malonyl CoA va s'ajouter. Donc, إذا فهمتوني très bien، قلت لكم باللي المالونيل وين يلصق في البلانت ياك، لاسيتواسيل راها لاصقه في البلانت اوسي. لازم لاسيتواسيل تلصق في السيس باش تخلي البلاصه المالونيل عاد يلصق في البلانت. ومن بعد نفس العفسه تجي لاسيتواسيل عاود يلصق في المالونيل ويعطينا مركب ذو 6 كربونات. هذه حيبدا يزيد بزوج حتى يوصل 16 بالميتات. دونك نعاود المبدا العمل. عندنا بلانت 6 SH اسيتيل يلصق في السيس والمالونيل يلصق في البلانت. لاسيتيل يلصق في المالونيل باش يعطينا اسيتواسيل. ومن بعد السيس تبقى فارغه، يعاود لاسيتواسيل اسيتيل يلصق في السيس ويخلي البلاصه المالونيل هكاك. ومن بعد المالونيل هذاك لاسيتواسيل اللي راه لاصق معاه في السيس يعاود يلصق في المالونيل ونعودوا عندنا مركب جديد لاصق في البلانت. بعد هذا المركب الجديد اللي لصق في البلانت يعاود يروح السيس ويخلي بلاصه المالونيل. ومن بعد يعاود يلصق في المالونيل وهكاك حتى تكمل العمليه. كل مره نبداو نزيدو ب 2 حتى نوصلوا 6 كربون. هذه واش معنات هذيك العباره اللي تحت اللي هي اي كوم سا شاك فوا ان مالونيل كوا فا ساجوتي حتى نوصلوا 16. هنا كي نوصلوا 16 واش يعود عندنا بالميتات. وي بالميتات. كي نوصلوا ل 16 لازم اللي يتفكك الرابط اللي بين بالميتات ولا سي بي باش بان انزيم اسمه ثيو استيراز.
La quatrième étape, c'est l'élongation du palmitate. Donc, je donne la sortie de l'acétyl-CoA. La deuxième, déjà, c'est la formation de malonyl-CoA. La troisième, déjà, c'est la synthèse d'acides gras, la synthèse de palmitate, la voie de Wakil. La quatrième, c'est l'élongation du palmitate. Donc, إذا كنا محتاجين palmitate يحبس عن سيزاز ما نحتاجوش élongation. Mais إذا كنا حابين هنا مثلا ستياريك C18 مثلا شيدونيك باسكو ساتوري. هنا لازمو بالميتات يا طوال يزيد بزوج كفاه يزيد بزوج يزيد بالمالونيل. هنا لي لونغاجون بالميتات واش تقول ما بالميتيل CoA et le malonyl CoA sont les substrats de l'élongase situés dans le réticulum endoplasmique lisse et elle se fait par 4 étapes: condensation, réduction, déshydratation, haute réduction. Selon monsieur Gouzier, ما نديروش les détails. Donc ما درناش les détails. لازم نشدو في بالنا برك كاين condensation, réduction, déshydratation, une autre réduction وتصرف في الريتيكولوم اندوبلازميك ليس. بصح لازم تبداو عارفين في بالكم انه باين المالونيل يعطي دو كربون بالميثيل و CO2 3. L'élongase par l'enzyme qui s'appelle élongase. L'élongation, elle se fait par un enzyme qui s'appelle élongase. On continue. La dernière étape, la cinquième étape, إذا كنا حابين نتحصلوا على un acide gras insaturé, لازم نروحوا l'état de désaturation. L'état de désaturation, je dis, la formation des doubles liaisons se fait par acyl-CoA désaturases. Désaturation, je معناتها عندي un acide gras insaturé. Insaturé, je معناتها fait double liaison. هذا مكان. La formation des doubles liaisons se fait par acyl-CoA désaturases. عندنا زوج اللي هما stéaryl-CoA désaturases et palmitoyl-CoA désaturases à partir des acides gras palmitiques et stéariques qui sont les précurseurs des acides gras insaturés, en particulier les acides gras palmitoléiques et oléiques. Donc palmitique يعطيني palmitoléique C16 par palmitoléique fait une désaturation باش راح تندير هذه la désaturation par palmitoyl désaturases qui est un acyl-CoA désaturases, c'est un enzyme. Et stéaryl-CoA باش يعطيني oléique خاطر C18 avec C18 delta 9 اللي هو oléique. donc شو راح يصرى بالstéaryl-CoA désaturases راح تصرى une désaturation. هذا مكان une formation d'une double liaison. donc اللي حابتكم تفهموا منها c'est que حسب احتياج la cellule elle va synthétiser des acides gras. هادو les acides gras يقدروا يكونوا طوال يقدروا يكونوا قصار ويقدروا يكونوا ساتوري انساتوري. اذا حبينا بالميتات يحبس بلا ما نديرو إلونغاسيون. اذا حبينا واحد طويل لازم ندير إلونغاسيون في الريتيكولوم اندوبلازميك ليس. اذا حبينا واحد ساتوري ما نديروش ديساتوراسيون. اذا حبينا واحد انساتوري لازم نديرو ديساتوراسيون. هذا مكان كل واحد على حسب الانزيم ديالو. La troisième des choses, c'est la régulation. La régulation, هنا c'est فيها 4 points. quatrième على بالي ماهوش هنا، حبيتكم تميموريزيوه بلا ما نكتبو. donc باش تبعوا مليح. donc la première des choses, c'est la disponibilité d'acétyl-CoA et NADPH2. C'est la disponibilité d'acétyl-CoA et NADPH2. donc هذه منطقيا كي نحوس نخدم حاجه لازم لي المواد الاوليه تكون كاينه. l'acétyl-CoA NADPH2 سي المواد الاوليه هنا بالنسبه لا بيوسينثيز دي اسيد غرا. وهذو لي 3 بوين اللي قلت لكم عليهم في 3 متعلقين بان انزيم اللي هو شكون هو؟ c'est l'acétyl-CoA
كاربوكسيلاز اللي قلنا عليه ابيوتين اللي يحولنا لاسيتيل كوا بلس سي او 2 الى مالونيل كوا. سي لا دوزيام ايتاب دو لا بيوسينثيز دي اسيد غرا. هادو ثلاثه متعلقين به. واش معناتها متعلقين به؟ معناتها الانسولين، جلوكاغون والسيترات والاسيتيل كوا هما اللي اثروا عليه. كيفاش؟ دوكا لوجيكمون الانسولين واش يدير؟ الانسولين تخلي لو كور تاعنا ستوك لينيرجي، مثلا جلوكوز، جليكوجين. جلوكاغون واش يدير؟ يخلينا نخرجوا الانرجي اون كا دو بوزوان دينيرجي. واش راح يدير؟ جليكوجين glucose يحولوا الجلوكوز باسكو اون ا بوزوان دينيرجي. دونك هنا كي نقولوا بيوسينثيز دي اسيد غرا، بناء اسيد غرا، واش معناتها؟ معناتها راني حابه حاجه نستوكيها، عندي فائض في الطاقه وحبيت نستوكي نخبي حتى يجي وين حالات يحتاج فيهم الكور لينيرجي. دونك l'insuline واش دير؟ الستوك biosynthèse c'est une voie de stockage. واش معناتها؟ l'insuline elle va activer cette voie. donc elle va activer cette voie. واش معناتها قاعدين لي زيتاب يمشوا نورمالمون. معناتها لونزيم تاعي نورمالمون يمشي نورمالمون اللي قلت لكم عليه سي لونزيم اسيتيل كوا كاربوكسيلاز. هذا اذا مشى نورمالمون لا بيوسينثيز تصرى نورمالمون، معناتها الاكتيف هذا الانزيم. اما الجلوكاغون نو، هي سي اون فوا اللي تخلي لينيرجي تخرج، لينيرجي تخليها قابله للاستعمال كما نقولوا. هذه الجلوكاغون واش راح يصرى؟ تضاد. كيفاش تضاد؟ بيوسينثيز تقول لنا نخبوا الطاقه، وجلوكاغون واش يقولنا نخرجوا الطاقه. دونك هنا الجلوكاغون راح يعرقل لي لي زيتاب تاع لا بيوسينثيز دي اسيد غرا، كفاه ما يخليش الانزيم تاعي يخدم. هذه لوجيكمون. دوكا بارلون بيوشيميكمون، الانسولين على بالنا واش دير؟ لا ديفوسفوريزاسيون دو دي انزيم اون جينيرال. لازم تعرفوا باللي هذا الانزيم يخدم كي يكون ديفوسفوريلي، معناتها ما يكونش لاصق فيه فوسفور. واش معناتها؟ معناتها l'insuline elle fait la déphosphorylation. donc c'est quoi? donc l'enzyme يخدمش بالفوسفور وهذيك تخدم déphosphorylation معناتها تنحي الفوسفور. donc elle stimule cet enzyme. اما الجلوكاغون il phosphoryle. oui il phosphoryle. donc quoi? واش معناتها؟ معناتها يلصق الفوسفور في الانزيم. اذا لصق الفوسفور في الانزيم ما يخدمش باسكو نورمالمون الفوسفور ما يكونش لاصق فيه. هذه هي. ولا كاتريام شوز اللي قلت لكم لازم تجوها كي لو سيترات il stimule et l'acétyl CoA il inhibe cet enzyme. هذه هي لا ريغولاسيون لوكال. كيف فهمتوا؟ لازم تشدوا باللي لا ريغولاسيون لازم لا ديسبونيبيليتي داسيتيل كوا نات بي اتش 2 انسولين اكتيف glucagon inhibe et le citrate active ou l'acétyl CoA il inhibe. هذه هي. دوكا ريكابيتولون دركا من الاول قاعدين حتى واش قرينا حد دركا. هيا نراجعوا في ساعه. en résumé donc قرينا اول حاجه لو بوت واش قلنا فيه 3 بوين. لو بوت سي ستوكاج en forme de triglycérides, synthèse des précurseurs des eicosanoïdes, la synthèse des lipides membranaires. Donc دخلنا في les étapes. كاين 5 étapes. اول حاجه l'étape وشنو هي؟ l'étape c'est la sortie de l'acétyl CoA من الميتوكوندري الى السيتوزول. من الميتوكوندري واش كاين سيترات سينتاز اللي خلينا اوكزالواسيتات بلس اسيتيل كوا يعطيني سيترات. ولا في السيتوزول راح يتفكك باسكو لاسيتيل انا نحتاج لاسيتيل، معناتها لازم نستعمل لاسيتيل ما نحتاج السيترات. معناتها سيترات يعطيني اسيتيل كوا بلس اوكزالواسيتات بار كوا بار سيترات لياز. لازم تعرفوا بلي لا تي بي elle est consommée ou la pH2 il est produit. La deuxième étape c'est quoi? C'est la formation de malonyl CoA par une carboxylation
اسيتيل كوا بلس CO2 بلس ATP لازم انرجي نحتاجو طاقه يعطيني كوا مالونيل كوا par cette réaction elle est faite par l'enzyme un enzyme qui s'appelle ou une enzyme qui s'appelle l'acétyl-CoA carboxylase à butine. La troisième étape c'est la synthèse d'acides gras. باش قلنا un ACP c'est un complexe multi-enzymatique ou acide gras ولا نقولوا acide gras synthétase حول لي من مالونيل بالميتات. بعد كيجي بالميتات عندنا ان انزيم ثيو استيراز اللي يفككها لي ويخليها تخرج اذا احتاجناها نستعملوها اذا ما احتاجناهاش راح ندوزو لا كاتريام ايتاب اللي هي l'élongation ولا l'élongation oui elle se fait par l'élongase fait réticulum endoplasmique lisse par la malonyl CoA. عندها 4 étapes اللي قلنا عليهم réduction condensation pardon réduction déshydratation et une autre réduction. La cinquième étape c'est que إذا احتاجنا des acides gras insaturés نروحو l'état de désaturation par quoi par acyle-CoA désaturase عندنا الستيرال-CoA désaturase و palmityl-CoA désaturase. هذه هي ستياريل C18 يعطيني اولييك C18 و بالميتيك C16 يعطيني بالميتوليك اللي هو C16 باردون اوسي. واخر حاجه سي لا ريغولاسيون عندنا 5 بوين. الاولى سي لا ديسپونيبيليتي داسيتيل كوا بلس نات بي اش 2. تقولي لي نات بي اش 2 علاه قلت تقولي لنا عليه وما شفناش ما استعملتيش لا ريدكسيون باش تصرا يا جماعه لازم نات بي اش 2 الاش تاعها منين تجيب النات بي اش 2. لا دوزيام دي شوز سي الانسولين السيترات الاكتيف الانزيم تاعنا اللي هو واش هو الانزيم تاعنا سي لاسيتيل كوا كاربوكسيلاس. ولا كاتريام دي شوز اللي هي الجلوكاغون plus l'acide quoi élimine cet enzyme. J'espère que tout est clair ou j'espère que فهمتوا وحفظتوا وثبتوا المعلومة. دونك هنايا عندنا دي كوسيام درت 3 كوسيام. Donc le complexe, le premier QCM, le complexe de l'acide gras synthétase, le l'ACP, est localisé dans le cytoplasme. A. B. Catalyse la condensation de molécules d'acétyl-CoA en acide gras. C. Consomme du malonyl coenzyme A. D. Libère du NADPHH+. E. Fonctionne indépendamment du métabolisme glycidique. L'acide gras synthétase. Est-ce que نلقاو في السيتوبلازم؟ Oui, نلقاو في السيتوبلازم. Est-ce que il catalyse la condensation de molécules d'acétyl-CoA؟ هي la condensation. هو صح الكو-A يلصق مع المالونيل، مي بصح كي قال لك كوندونساسيون d'acétyl-CoA ما قالش افيك المالونيل مالونيل، قالها غير هكاك وحدها شغل كوندونساسيون على باليش مع الريح. هي لا لازم لها acétyl-CoA لازم لها malonyl-CoA باش تقدر تصرى une condensation d'acétyl-CoA باش يعطيني ان acide gras من بعد. دونك سي فو. سي consomme du malonyl coenzyme A. Oui قلنا elle consomme du malonyl coenzyme A قلنا تلصق في البلانت وتولي malonyl ACP. Elle libère le NADPHH+. ما قلناش elle libère NADPHH+. Donc c'est non. Fonctionne indépendamment du métabolisme glucidique. Non, يقدر يصير métabolisme. Elle est dépendante du métabolisme glycidique parce que من الاول قاعدين اسكو قلنا ياك يقدر يحول لي جلوسيد لي بروتيين وناسيد غرا نورمالمون. هذه هي واش معناتها عندنا A et C. 38 la biosynthèse du palmitate. Est-ce qu'elle consomme cet ATP? Est-ce qu'elle nécessite la condensation de l'acétyl coenzyme A et de cette malonyl coenzyme A?
est-ce qu'elle nécessite la condensation d'un malonylcoenzyme A et de cet acétylcoenzyme A? Est-ce qu'elle consomme du CO2? Est-ce que elle fait intervenir un acétyl-CoA décarboxylase? نبداو. Est-ce qu'elle consomme cet ATP? Oui, elle consomme cet ATP. Est-ce qu'elle nécessite la condensation d'un acétyl-CoA et de 7 malonyl-CoA? Oui. Est-ce que elle nécessite la condensation d'un malonyl-CoA et de 7 acétyl-coenzyme A? Madame Qonalou, B, oui. C, non. Est-ce qu'elle consomme du CO2? Non, elle ne consomme pas du CO2. قلنا راها تخرج CO2 بصح ما تكونسوميش. Est-ce que non, pardon, elle consomme un CO2. Et قلنا la biosynthèse des acides gras كاين صح تخرج CO2 mais ثاني كاين une consommation de CO2 وين في la deuxième étape وين l'acétyl-CoA qui يلصق في CO2 يعطيني malonyl CoA. Fait intervenir un acétylcoenzyme A décarboxylase? Non, on a acétylcoenzyme A carboxylase. Donc, la réponse est A, B et D. Le troisième conseil, concernant la régulation du métabolisme de l'adipocyte. L'insuline a une action lipogénétique. L'insuline a une action lipolytique. Le glucagon a une action lipogénétique, le glucagon a une action lipolytique, le glucagon et l'adrénaline ont la même action. Donc l'insuline, elle active la voie de la biosynthèse des acides gras, وهي نفسها la lipogénèse, وهي نفسها une action lipogénétique. معناتها A, c'est vrai. B, إذا كانت active معناتها la lipogénèse. Bien sûr, elle va pas activer la lipolyse. هذه واش معناتها une action. Elle va activer cette voie. Non, elle va pas activer la lipolyse. Le glucagon a une action lipogénétique? Non. Le glucagon a une action lipolytique. Est-ce que le glucagon et l'adrénaline ont la même action? Oui. Le glucagon et l'adrénaline ont la même action. Donc les réponses justes c'est A, D et E. هذه هي. هنا باش ما تقولوا لي شكي تخط علينا سي ا سي. قلنا ا سي ا اي سي. 38 قلنا ا بي دي سي ا اي بي اي دي. 39 قلنا ا دي او سي ا اي دي اي او. برك concernant la biosynthèse du palmitate تاعي consomme 7 ATP. هذه هي على درت لكم هذه لي كوسيان باش برك تدو هذه لانفورماسيون جديده. palmitate il consomme 7 ATP, واحد اسيتيل كوا و 7 malonyl CoA. هذا ما كان. Merci de votre attention وان شاء الله تكونوا فهمتوا. الى الملتقى ان شاء الله.